السلام عليڪم محمد سيدي مٺو والا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ڪڏهن ڪڏهن بس ائين محسوس ٿيندو آهي هڪ خيالاتي دنيا ئي ته هوندي آهي جهڙو اسين چاهيندا آهيون جتي تقريبن سڀ ڪجهه اهڙو ئي هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي ڪڏهن ڪڏهن بس ائين محسوس ٿيندو آهي هڪ خيالاتي دنيا ئي ته هوندي آهي جهڙو اسين چاهيندا آهيون جتي تقريبن سڀ ڪجهه اهڙو هوندو آهي. دنيا جا سڀ ماڻهو خوبصورت آهن انسان اشرف المخلوقات آهي. دنيا جا سڀ ماڻهو خوبصورت آهن، انسان اشرف المخلوقات آهي، بدصورتي روين ۽ سوچ ۾ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪڏهن ڪڏهن بس ائين محسوس ٿيندو آهي، هڪ خيالاتي دنيا ئي ته هوندي آهي. جهڙو اسين چاهيندا آهيون، جتي تقريبن سڀ ڪجهه اهڙو هوندو آهي. ڪجهه ماڻهو جهڙو ڪنهن جي حالات سان هٿ ملائيندا آهن، فائدو حاصل ڪندا آهن. ڪجهه ماڻهو جهڙو ڪنهن جي حالات سان هٿ ملائيندا آهن، فائدو حاصل ڪندا آهن، ان سان هٿ ڪونه ملائيندا آهن، ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪڏهن ڪڏهن بس ائين محسوس ٿيندو آهي، هڪ خيالاتي دنيا ئي ته هوندي آهي. جهڙو اسين چاهيندا آهيون جتي تقريبن سڀ ڪجهه اهڙو هوندو آهي. ڪجهه ماڻهن کي ڄڻ سخت لفظ ڳالهائڻ وقت ته ٻڌڻ واري کي ڪجهه ماڻهن کي ڄڻ سخت لفظ ڳالهائڻ وقت ته ٻڌڻ واري کي اهي لفظ ڪيسين تائين ياد رهندا، ياد ڪو نه رهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪڏهن ڪڏهن بس ائين محسوس ٿيندو آهي، هڪ خيالاتي دنيا ئي ته هوندي آهي. جهڙو اسين چاهيندا آهيون جتي تقريبن سڀ ڪجهه اهڙو هوندو آهي. محبتن جو مان رکڻ سکڻ گهرجي، ڪوشش ڪرڻ گهرجي اعتبار نه ٽٽي. محبتن جو مان رکڻ سکڻ گهرجي، ڪوشش ڪرڻ گهرجي اعتبار نه ٽٽي. پر ڏنل اهي تلخين جا نقش باقي رهجي ويندا آهن ۽ وقت ته گذري ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪڏهن ڪڏهن بس ائين محسوس ٿيندو آهي هڪ خيالاتي دنيا ئي ته هوندي آهي. جهڙو اسين چاهيندا آهيون جتي تقريبن سڀ ڪجهه اهڙو هوندو آهي. نظر هيٺ ڪئي ته حيا بنجي وئي. نظر ترڇي ڪئي ته ادا بڻجي وئي. نظر مٿي ڪئي ته دعا بڻجي وئي. نظر هيٺ ڪئي ته حيا بڻجي وئي. نظر ترڇي ڪئي ته ادا بڻجي وئي. نظر مٿي ڪئي ته دعا بڻجي وئي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم صحت تندرستي نعمت هزار عطا ڪر مال دولت خير و برڪت سان ڀاڳ سان اولاد عطا ڪر خوش خوشحال ڪر جھلي رکيو آهي هر عشق کي دعا سمجھي ڪري. خوش خوشحال بنجڻ جي آ هر خواب پر خوش خوشحال خوش خوشحال ٿيڻ جا هر خواب ڏيهاڙي دانهون ڪري ڄڻ رخصت ٿي ويندا ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪڏهن ڪڏهن بس ائين محسوس ٿيندو آهي. هڪ خيالاتي دنيا ئي ته هوندي آهي. جهڙو اسين چاهيندا آهيون، جتي تقريبن سڀ ڪجهه اهڙو هوندو آهي.